بلے ہمے واجہانی گپاں چہ ظاہر بوگاں چوشیں ہچ وڑیں بندش نیستیں۔ ہما آداب و اخلاقیات و ہما پابند و ہما قانود و رہبند ہستاں، آہانی سرا تو عمل کنگی کہ اسلام ءَ گوشتگاں، بلے علم ءِ دربرگ، زانگ، پولکاری و ایشی سرا چوشیں ہچ وڑیں بندشے نیستیں۔ تو لازم اے حوالہ ما گیشیں جست کنیں۔ واجہ حاجی لیاقت صاحب، انچو کہ تو ایز اے استاد مزنیں ہزمتے کتا یک کیچ دہا بوتگے، تو چے سرپد بے کہ جنکانی حوالہ خاص کر مئے سوسائٹی ءَ بلوچستان ءِ حوالہ چارگ بی، آنی مسئلہ چی آں؟ گیشتر تعلیم ءِ حوالہ چے وڑیں مسئلہ آں دیما ہیں؟ و آہانی مسئلہ آں گیش گیوار کنگ ءِ واسطہ علاج چے بوت کاں؟ مطلب مردین ءِ مسئلہ ہوں است، بلے جنینانی مسئلہ گیشتر استاں، اے بابت ءَ چیزے گوشے۔ جی واجہ، جنینانی ہم مسئلہ باز استیں، جی۔ خاص کر مئے ہما کہ دوریں علاقہ ہاں، ما بی ایریا ہاں گوشاں یا دیہاتانی گوشاں، تو اودا جنی آدمانی واسطہ باز مسئلہ استیں۔ اولی مسئلہ ہمیش انت کہ آ علاقہانی توکا چوشیں اسکول نیستیں۔ ہاں۔ اگر اسکول موجود استاں تو اودا آ ٹیچر نیستاں، جی۔ کہ مئے جنی آدمانا آ تعلیم حاصل بکناں۔ و دومی ہمیش انت کہ مئے علاقہ دور دور اں۔ ہاں۔ تو اے کنوینس ءِ ہمے سواری مسئلہ استیں۔ ہاں۔ پدا ہاسٹل ءِ ممکن ولا مسئلہ بوت۔ ہاسٹل ءِ مسئلہ اور ہمے سواری، باز مردم مرچاں ہمیش کہ ہاسٹل نہیں، بلکہ روگ و روگ و آہگیں۔ مردین چو شت جی ہاں، بچکی بالکل۔ جنک واسطہ روگ۔ مستریں مسئلہ من سمجھی کہ ہمے سواری ہے گیں۔ تو بچا ما ہر وقت ہمے گندگا ہاں کہ گونڈو ہمے شکایت کنگا ہاں کہ مارا سواری نیستیں۔ تو اے لہتیں مسئلہ و رکاوٹ استاں آہانی دیما۔ جی۔ بلے ما آہانا ہچ صورتا مطلب اشیں چہ وتی چاگردا الگ کت نہ کنیں۔ بلے۔ باید ہمیشیں کہ مئے استیں حکومت آہانا اے درسیں سہولتاں بدنتیں۔ ہاں۔ تاکہ مئے بچاں چونکہ شما گپ جا کہ ہرچ کمپیٹیٹیو یا کہ مقابلہ امتحانی بی، ما گندگا ہاں کہ مئے جنین چک استیں آ دیما روگا ہاں، پوزیشن حاصل کنگا ہاں۔ ہاں۔ ایشی معنی ہمیشیں کہ ایشانی توکا یک جذبہ و شوقی ہستیں جی، جی۔ وانگ اعتبارا۔ او انو اے چیزا ہم ما گندن کہ وہدے کہ آ عملی دنیا توکا بھی اتکگاں، مثلا مجسٹریٹ ہاں، یا ڈاکٹر ہاں، یا انجینئر ہاں، تو آ ہما وتی کارکردگی ہما حسابا پیش کنگا ہاں، انچو کہ مئے مردیں آدم پیش کنگا ہاں۔ جی، جی۔ آہاں ہچ قسم کمی محسوس نہ بوگا۔ جی، جی۔ تو ما سمجھیں کہ ایشانی وانگ المی ہے۔ جی، باز جوان۔ بالکل۔ جی شرپدار، موضوع بحث و تران جنکانی تعلیمی حوالہ و اسلامی حوالہ چارگ بوگا۔ تو اے گپ ءِ توکا یک اہمیں گپے دیما ہت کشیں کہ بھی شعور زانت مردم ءَ طاقت داں یا مردم ءَ فرق محسوس بی، بدی ءِ و شری ءِ فرق بی۔ تو شری و بدی ہما وقت فرق بی کہ تو آئی بارہ بزانے۔ تو چیزے بارہ مزانے تو فرق نہ زانے۔ اگاں ما بلوٹیں کہ خدا نخواستہ یا غلطیں کاری یا بدکاری جنین نیمگا بی، تو آ جنین آ چیزے اہمیت ءَ بزان یا ای نقصانات ءَ بزان، تو آ وترا دور داشت کن، وترا محفوظ کت کن، وترا رکینت کن۔ بلے نزانگا، نازانتی آ بازیں ردی بوت کن۔ تو اے واسطہ جاہلی ہمیش انت کہ آ نازانتی انت۔ نازانتی آ تو ہرچ وڑیں گام چست کت کنے یا گپ جت کنے یا کار کت کنے۔ بلے زانگ، سرپدی، علم انسان ءَ مضبوط کن، انسان ءَ طاقتور کن، انسان ءَ فرق ءَ محسوس کن کہ شر و بد ءِ فرق ءَ کن، شریں راہ و ہرابیں راہ ءِ فرق ءَ محسوس کن۔ تو اے حوالہ آئی ءِ مزنیں طاقتے بی۔ اگاں مات و پت ہم جنکیں چک ءَ تعلیم داں، آ مزید مضبوط بی، آ معاشرے توکا وتی گپ ہم جت کن، وتی دفاع ہم کت کن، وتی واسطہ ہر وڑیں اڑ و جنجال۔